موجود ہاں 9 نمبر دے اتے۔ اڄ عید میلاد مبارک دا ݙینہہ منایا ویندا پیا ہے، 12 ربیع الاول دے حوالے دے نال۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی۔ اور ناظرین، رپورٹ شامل کریندے پئے ہیں مدینۃ الاولیاء ملتان شریف توں۔ 12 ربیع الاول دے حوالے دے نال، عید المیلاد النبی دے حوالے دے نال رپورٹ شامل کریندے پئے ہیں کہ پورے پاکستان دی طرح عید میلاد النبی دا، 12 ربیع الاول دی ݙیہاڑ ملتان شریف مدینۃ الاولیاء دے وچ وی خوبصورت طریقے دے نال منائی ڳئی۔ نذرانہ عقیدت پیش کیتا ڳیا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس کوں۔ اور ناظرین، ایں موقع دے اتے پیر اکبر شاہ سرکار دے روضے توں جلوس روانہ ہویا بچ ولاس توں، اور براستہ سیداں والا بائی پاس، بن بوسن روڈ توں ہوندا ہویا 6 نمبر، 9 نمبر اور 9 نمبر توں عیدگاہ چوک دے اتے آ کے جیڑھا نا ختم ہویا۔ اور عیدگاہ چوک دے اتے ملتان دے جتنے وی جلوس ہن، عیدگاہ چوک دے اتے آ کے جیڑھے نا ختم ہوئے۔ ناظرین، اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، ساݙے ٹی وی سکرین تے تساں ݙیکھ سڳدے وے، اے مناظر ہن پئے 9 نمبر چوک دے، عید میلاد النبی دے حوالے دے نال پیر اکبر شاہ سرکار روضہ توں جلوس روانہ ہویا اور سینکڑیاں دی تعداد دے وچ لوگ جیڑھا ہے او جلوس دے وچ شامل ہن۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ سینکڑیاں دی تعداد دے وچ لوگ جیڑھا ہے جلوس دے وچ شامل ہن۔ نذرانہ عقیدت پیش کیتا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک کوں، اور انہاں دے، پیر اکبر شاہ صاحب دی جیڑھے اولاد ہے، انہاں دے جیڑھے ایں ٹائم دربار دے گدی نشین ہن، انہاں نے ایں جلوس کوں لیڈ کیتا۔ ایں جلوس دی سربراہی جیڑھی ہئی، انہاں دی اولاد دے پاک دے کولوں آئی۔ اور ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے کہ عید میلاد النبی دے موقع دے اتے لبیک یا رسول اللہ دیاں صداواں چاروں طرف گونجدیاں پئیاں ہن۔ پورے عالم اسلام دے وچ دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ وی لبیک یا رسول اللہ دے صدا جیڑھی ہے گونجدی پئی ہے۔ اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین ہن، ݙوہاں جہاناں واسطے اور تمام مخلوق خدا واسطے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ جلوس جیڑھا پیر اکبر شاہ سرکار دے روضے توں روانہ ہویا، اے ایں ٹائم جیڑھا ہے، اے 6 نمبر پہنچ ہن اور اے 6 نمبر دے مناظر ہن۔ مکمل جیڑھا عید میلاد النبی دی ݙیہاڑ دی مکمل کوریج اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ کافی سارے جلوساں دی اساں تہاکوں کوریج ݙکھیندے پئے ہیں۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ساݙے ٹی وی سکرین دے اتے تمام مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اور ناظرین، جشن عید میلاد النبی دے سلسلے دے وچ قانون نافذ کرݨ والے تمام اداریاں نے بڑے اچھے طریقے دے نال ڈیوٹی سر انجام ݙتی، جیندے وچ آرمی دے لوگاں نے وی ڈیوٹی ݙتی، جیندے وچ رینجر دے لوگاں نے وی ڈیوٹی ݙتی، جیندے وچ پنجاب پولیس دے نوجواناں نے اپݨی ڈیوٹی کوں دیانتداری دے نال سر انجام ݙتی، جیندے وچ 1122 دے لوگاں نے اپݨی ڈیوٹی کوں سر انجام ݙتا، جیندے وچ وارڈن پولیس دے لوگاں نے وی لوگوں کوں رستے کلیئر کروا کے ݙتے اور اپݨی ڈیوٹی کوں سر انجام ݙتا۔ ناظرین، اے 12 ربیع الاول دے حوالے دے نال تمام رپورٹ ہے۔ جتنے وی ملتان دے وچ جلوس ہن، اساں مطلب کوشش کیتی ہے کہ اساں تمام جلوساں دی کوریج تہاکوں ݙکھاؤں اور تمام جلوساں دے مطلب اساں کوریج کیتی۔ اور ایں موقع دے اتے جیڑھا اہل سنت جماعت دے جیڑھے عالم دین ہن، انہاں نے، جیڑھے سیکورٹی دے ادارے ہن، جیڑھے کہ تحفظ فراہم کریندے ہن، جیڑھے کہ سیکورٹی فراہم کریندے ہن، انہاں تمام اداریاں دا اہل سنت جماعت دے تمام علماء کرام نے شکریہ ادا کیتا اور انہاں نے مطلب انہاں دی اچھی ڈیوٹی دے اتے آر پی او صاحب، ڈی پی او صاحب اور ملتان دے تمام جتنے وی ادارے ہن جیڑھے کہ سیکورٹی فراہم کریندے ہن، انہاں تمام اداریاں دا شکریہ ادا کیتا۔ تاں ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے، ساݙے ٹی وی سکرین دے اتے تہاکوں تمام مناظر نظر آندے پئے ہوسن اور اساں اے تمام مدینۃ الاولیاء ملتان شریف دی مکمل کوریج۔ جم غفیر ہے عاشق رسولاں دا، اور یقیناً اساں کوشش کریسوں کہ اڄ دے ݙینہہ دے صدقے، اڄ دے ݙینہہ دے حوالے نال کجھ لوگاں نال تہاݙی ڳالھ بات وی کرواؤں، اور یقیناً لبیک یا رسول اللہ دی صداواں جیڑھیاں ہن ہر پاسے، لبیک یا رسول اللہ دی صدا ہر طرفوں ساکوں سݨائی ݙیندی پئی ہے، اور یقیناً اے ݙینہہ جیڑھا ہے، اے ݙینہہ پاک نبی سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آمد دے حوالے دے نال ہے۔ ایں ݙینہہ کوں ساکوں خوبصورت طریقے خوشیاں دے نال مناوݨا چاہیدا ہے۔ جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں 9 نمبر چوک دے اتے۔ اڄ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال خوبصورت طریقے دے نال عاشقان رسول ایں ݙینہہ کوں منیندے پئن۔ 12 ربیع الاول۔ الاول عید دی طرح لوگ منیندن۔ لیکن اڄ دے ݙینہہ دے حوالے نال اساݙے نال ہک ایسی معتبر شخصیت موجود ہن، آل نبی اولاد علی، آپ دے نال گفتگو کرینے ہیں کہ اڄ دے ݙینہہ دے حوالے نال عالم اسلام کوں کیا پیغام ݙیسو کہ ساکوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال کیویں محبت کرݨی چاہیدی ہے، اور عید میلاد النبی دا جیڑھا ݙینہہ ہے کہ جتھاں باقی عیداں منائیاں ویندیاں ہن، یقیناً عید میلاد النبی دا او ݙینہہ ہے کہ ساریاں عیداں توں وݙی عید دا ݙینہہ ہے۔ ایں ݙینہہ کوں اساں کیڑھے طریقے نال مناؤں؟ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اسانوں، عالم اسلام نوں اس اڄ دے مبارک ݙینہہ نوں بڑے شایان شان طریقے نال مناوݨا چاہیدا ہے۔ اور جیڑھا ہے، میں عالم اسلام نوں اڄ دے مبارک ݙینہہ دے اتے مبارکباد پیش کرینا، اور جیڑھا ہے، اے جھوک ٹی وی آلیاں نوں مبارکباد پیش کرینا، جیڑھے کہ عاشقان مصطفیٰ دا جیڑھا ہے، اے ریکارڈنگ کر رہے ہیں۔ یا اللہ، عشق مصطفیٰ جس جس کے سینے میں ہے، وہ جہاں بھی رہے، وہ مدینے میں ہے۔ واہ، واہ، واہ۔ حضرات محترم، سانوں جیڑھا ہے، اڄ دے مبارک ݙینہہ نوں شایان شان طریقے نال مناوݨا چاہیدا ہے، کیونکہ عالم اسلام دے جیڑھے ہے، اس عالم اسلام دے وچ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب، اڄ دے ݙینہہ آپ دی ولادت باسعادت ہوئی ہے۔ سانوں اس ݙینہہ نوں بڑے شایان شان طریقے نال مناوݨا چاہیدا ہے۔ اور جیڑھا ہے، میں عالم اسلام دے تمام عاشقان مصطفیٰ نوں اڄ دے ݙینہہ مبارکباد پیش کرینا۔ اچھا سر، ہک طرفوں تاں رحمت للعالمین آکھا ویندا ہے، سمجھا ویندا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوں، ول کجھ ایسے ناسور جیڑھے ساݙے ہی خطے دے وچ، ساݙے ہی لوکاں دے درمیان پائے ویندن، جیڑھے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوں اپݨے جیہا سمجھدن، تاں انہاں لوکاں کوں کیا پیغام ݙیسو؟ انہاں نوں چاہیدا ہے کہ جیڑھی حقیقت ہے، او اس نوں سمجھݨا چاہیدا ہے کہ حقیقت کے ہے۔ حقیقت ایہہ ہے کہ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم ݙوہاں جہاناں واسطے رحمت للعالمین بݨ کے آئے ہن۔ اس چیز نوں انہاں نوں سمجھدے ہوئے، اس چیز دے اتے جیڑھا ہے، اس نوں جیڑھا ہے، او سمجھݨا چاہیدا ہے اور اس دے اتے عمل کرݨا چاہیدا ہے کہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم ݙوہاں جہاناں واسطے رحمت للعالمین بݨ کے آئے۔ جی، لبیک یا رسول اللہ، یقیناً اڄ دا جیڑھا ݙینہہ، لبیک یا رسول اللہ، یقیناً اڄ دا ݙینہہ بڑی خوبصورت عید دا ݙینہہ ہے اور اڄ دا ݙینہہ بھائی چارے دا ݙینہہ ہے۔ اڄ دا ݙینہہ ساکوں او پیغام ݙیندا ہے کہ جیڑھی حدیث مبارکہ ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی، کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جیویں ربیع الاول دا چن نظر آندا ہے، اونویں ہی میلاداں دا سلسلہ، نذر و نیاز دا سلسلہ شروع ہو ویندا ہے۔ تاں ناظرین، 12 ربیع الاول عید میلاد النبی دے ݙیہاڑ ملک پاکستان دی واسطے دعاواں منگیاں ڳئیاں اور ملک پاکستان دی خیر واسطے دعاواں منگیاں ڳئیاں، ملک پاکستان دی بہتری واسطے دعاواں منگیاں ڳئیاں اور ملک پاکستان دا دفاع کرݨ والے، ملک پاکستان دی حفاظت کرݨ والے تمام اداریاں واسطے وی دعا منگی ڳئی ایں موقع دے اتے مدینۃ الاولیاء ملتان شریف۔ ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں عیدگاہ چوک، دربار عالیہ حامد سعید کاظمی سرکار دے روضے مبارک تے موجود ہیں۔ عیدگاہ چوک دے اتے اساں موجود ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے کہ دیوانے پروانے، آقائے دو جہان دے دیوانے، مطلب جوش و خروش دے نال 12 ربیع الاول عید المیلاد النبی دا ݙینہہ جیڑھا ہے منیندے پئن۔ اور اساں تہاکوں دربار دے مناظر وی ݙکھیسوں، حامد سعید کاظمی صاحب دے روضے دے مناظر ݙکھیسوں۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ 12 ربیع الاول دے وچ جتھاں کہ جلوس اور میلاداں دا سلسلہ ہوندا ہے، اتھاں نذر و نیاز دا سلسلہ وی موجود ہوندا ہے۔ ٻہوں ساریاں جگہ دے اتے تہاکوں ݙدھ ونڈیندا ہویا نظر آسی، مختلف کھاوݨ دیاں چیزاں جیڑھیاں ہن، او مختلف چیزاں جیڑھیاں ہن، او تساکوں مطلب نذر و نیاز دے وچ جیڑھا نا تقسیم کیتیاں ویندیاں ہن۔ اور اگر عیدگاہ چوک، دربار حامد سعید کاظمی دی ڳالھ کیتی ونڄے تاں ایں دربار عالیہ دے اتے سینکڑاں دی تعداد دے وچ لوگ موجود ہوندن اور اے تساں ݙیکھ سڳدے وے۔ اور ایں دربار عالیہ دے اتے 12 مݨ ݙدھ دا شربت پا کے 12 مݨ ݙدھ تقسیم کیتا ویندا ہے لنگر دے طور تے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں مکمل تہاکوں قطاراں دیاں قطاراں نظر آسن۔ اتھاں ݙدھ تقسیم کیتا ویندا پیا ہے، اتھاں کھاݨا تقسیم کیتا ویندا پئے، لنگر تقسیم کیتا ویندا پئے اور جوس تقسیم کیتے ویندے پئن اور اے اتھاں کھجوراں تقسیم کیتیاں ویندیاں پئین۔ یعنی آقائے دو جہان دی آمد دے حوالے دے نال، 12 ربیع الاول دے حوالے دے نال، عید میلاد النبی دے حوالے نال اتھاں لوگاں دے وچ اے تساں ݙیکھ سڳدے وے کہ قطاراں دیاں قطاراں جیڑھیاں ہن، او ݙدھ اتھوں انہاں کوں تقسیم کیتا ویندا پئے انہاں دے وچ۔ اور اے مناظر ہن پئے عیدگاہ چوک دربار عالیہ حامد سعید کاظمی صاحب دے روضے دے مناظر ہن۔ اے تساں ݙیکھ سڳدے ہو کہ روضے دے بالکل سامݨے ہی اتھاں ݙدھ تقسیم کیتا ویندا پئے اور باقی وی کافی ساریاں چیزاں کھاوݨ دیاں اتھاں تقسیم کیتیاں ویندیاں پئین، جیندے وچ ݙدھ ہے، کھجوراں ہن، جوس ہے، کھاݨا ہے، چاول ہن، ٻہوں ساریاں چیزاں جیڑھیاں ہن دربار عالیہ حامد سعید کاظمی سرکار دے روضہ مبارک دے اتے اے تقسیم کیتیاں ویندیاں پئین۔ اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال عقیدت دا نذرانہ پیش کریندے پئین۔ میلاد دے سلسلے ہن، قرآن پاک دی تلاوت دے سلسلے ہن، نعت خوانی دے سلسلے ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ اے ݙدھ گلاساں دے وچ تقسیم کیتا ویندا پئے۔ جتنا کوئی پیوݨا چاہوے، اتھاں مطلب پی سڳدا ہے۔ دربار عالیہ حامد سعید کاظمی سرکار دے روضہ مبارک دے اتے، اے حامد سعید کاظمی سرکار دے روضہ مبارک دے مناظر ہن۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ جم غفیر ہے، اتھاں سینکڑیاں دی تعداد دے وچ لوگ جیڑھا موجود ہن اور انہاں لوگاں دے وچ اے ݙدھ تقسیم کیتا ویندا پیا اور باقی وی کافی ساریاں چیزاں کھاوݨ پیوݨ دیاں تقسیم کیتیاں ویندیاں پئین۔ ناظرین، اگر ڳالھ کیتی ونڄے تاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ وی پورے پاکستان دی طرح عقیدت و احترام دے نال 12 ربیع الاول دا جیڑھا ہے، 12 ربیع الاول منایا ویندا ہے۔ اور اگر ڳالھ کیتی ونڄے کہ پورے پاکستان دے وچ جس طریقے نال لوگ، مطلب، میلاد مبارک دا مہینہ منایا ویندا ہے، اور میلاد مبارک دے وچ اگر 12 ربیع الاول جیڑھا ہے، اے عید دا ݙیہاڑ ہوندی ہے، لوگ ایکوں عید دی طرح منیندے ہن۔ اور ناظرین، ڳالھ کیتی ونڄے تاں ہک بہت بڑی خوشی دی ݙیہاڑ ہوندی ہے۔ ایں ݙیہاڑ لوگ دوستاں دے وچ تحفے تحائف وی تقسیم کریندے ہن اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں نذرانہ عقیدت دے وچ قرآن پاک دی تلاوت ہے، مطلب نعت خوانی ہے، لنگر نیاز تقسیم کیتی ویندی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙے ٹی وی سکرین دے اتے، اے مناظر ہن پئے، سید حامد رضا کاظمی صاحب سرکار دے روضے دے مناظر ہن، ملتان عیدگاہ چوک دے مناظر ہن۔ تساں تمام ساݙے ٹی وی سکرین دے اتے ݙیہدے پئے ہوسو کہ نذرانہ عقیدت پیش کیتا ویندا پیا ہے، نذر و نیاز پیش کیتی ویندی پئی ہے۔ اور اگر ڳالھ کیتی ونڄے تاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جیڑھے ہن، ݙوہاں جہاناں واسطے رحمت للعالمین ہن، تہاݙے ساݙے واسطے رحمت للعالمین ہن۔ ساکوں خوشی مناوݨی چاہیدی ہے، ساکوں خوش ہووݨا چاہیدا ہے کہ اساں اوں نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت ہیں کہ جیندے نبی سکدے ڳئے، نبی ترسدے ڳئے، نبیاں دی خواہش ہئی کہ یا رب العالمین، ساکوں پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت چوں پیدا کر۔ لیکن ساکوں وی چاہیدا ہے کہ اپݨے پیارے نبی دی لڄ رکھݨی چاہیدی ہے، عبادت کرݨی چاہیدی ہے، نماز پڑھݨی چاہیدی ہے اور پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جیڑھا ݙسا ہویا رستہ ہے، اوندے تے ساکوں چلݨا چاہیدا ہے۔ اور اڄ دا جیڑھا ݙینہہ ہے، ایکوں ساکوں بھائی چارے دے نال مناوݨا چاہیدا ہے۔ اے نفرتاں ختم کر کے ساکوں اے ݙینہہ مناوݨا چاہیدا ہے، کیونکہ اے ݙینہہ خوشیاں دا ہے اور اے ݙینہہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ولادت دا ݙینہہ وی ہے اور پاک نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شہادت دا ݙینہہ وی ہے۔